ድምፂ አሰና እዚ ካብ ከተማ ለንደን ዝመሓላለፍ ድምፅኹም ድምፂ አሰና እዩ። ድምፂ አሰና ብሳት ላይት ኣብ ናይል ሳት ኣብ 11679 ሜጋ ሄርትስ ፖላራይዜሽን ቨርቲካል ናብ ኤርትራን ከባቢኣን መዓልታዊ 24 ሰዓታት ዝመሓላለፍ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኤርትራውያን ኣብ ዝደለይዎ ሰዓት ኣብ መርበብ ሓበሬታ ሰና.com ብኢንተርነት ዝከታተልዎ ብወለንታዊ ኣበርክቶ ህዝቢ ተደጊፉ ድምፂ ህዝቢ ዘቃልሕ ነፃ መደበር ፈነወ ራድዮ ኤርትራውያን እዩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ሬድዮ ኣሰና ንሎሚ ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ጋሻ ከዓ መልኣካ ሓጎስ ካብ እስራኤል እዩ። መልኣካ ሓጎስ ባዕሉ ድሕረ ባይትኡ ከላለየና ናብኡ ክሕልፈኩም እየ። ብፅሞና ክትከታትሉና ይዕድም። ሕራይ መልኣከ እስኪ ንሰማዕትና ባዕልካ ነብሲ ከላሊ መጀመርታ ስነዝዕድም ዝሃብኩምኒ ሓንቲ ዓቕሚ ዘይብለይ ክንሰይ ኣብቲ ረድኹም ከም ጋሻኹም ዝቐደምኩምኒ ክመስግን ይፈቱ። ሽመይ መልኣክ ሓጎስ ተስፉ ይበሃል፣ ወዲ ሓጎስ ማለት እዩ። ካብ ዝበ እስራኤለይ 1991 ኣብ ሱዳን ተወሊደ፣ ከምኡ ከምኩሉ ድማ ድሕሪ ስደት ሱዳን ናብ ኤርትራ 95 ኣትያ። ሕጂ ድማ ከም ኩሎም ኣሕዋተይ ከም ኩሉ ህዝቢ ኤርትራ ኣጋጢምዎ ዘሎ ሽግርን ፀገማትን ድማ ዳግማይ ስደት ካብ መረበተይ ናብ ሱዳን፣ ካብኡ ድማ ካብ ሱዳን ናብ እስራኤል፣ ኣብ እስራኤል ከም ስደተኛ ብዓይኒ እስራኤላውያን ድማ ዘይሕጋዊ ስደተኛ ኣብ ዞባ እስራኤል ይነብር ኣለኹ ማለት እዩ። ሕራይ መልኣከ እስከ ቅርብትለይ ከመይ ኢልካ ወፂኢካ ቅርብ ሕፅር ኣቢልካ ናይ ስደት ጉዕዞካ ቅርብትለይ ተዕለና ዶ ፍቃደኛ ኢኻ? ሓፈሽኡ ኣነ ካብ ናይ ኩሉ ኤርትራዊ ዝያዳ ኣብ እስራኤል ዘሎ ዘፈልኮ ብዙሕ የብለይ። ልክዕ ከምቲ ኣብ ዓድና ዘሎ ፀገማትን ሽግራትን በተቐዝሒ ናይቲ ስርዓት ናይቲ ገባቲ ስርዓት ግዳይ ናቱ ከም ኩሉ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ናብ ወፃእን ዘሎ ዘጋጥሞ ናብ ስደት ኣምልሐ ኣብ 2008 መወዳእታ ካብኡ ናብ ሱዳን ኣትየ። ኣብ ሱዳን ድማ ናይ ከባቢ ዓመት ገይረ ኣብ 2011 ናብ እስራኤል ኣምልሐ ማለት እዩ። ኣብ እስራኤል ድማ ድሕሪ 3 መንገዲ ካብ ሱዳን ናብ እስራኤል ኣብ 2014 ናብ ካምፒ እስራኤል ኣትየ ማለት እዩ። ኣብ እስራኤል ኣለኹ ሕጂ ድማ ወ ሓንቲ ሓተካ ዘለኹ ሲ ምናልባት ትጉዕዞ ናይ ካብ ሱዳን ደዘርት ሓሊፍኩም ናብ እስራኤል ክትበፅሑ ብዙሕ ግዜ ብዙሕ ሽግራት ከም ዘጋጥም ንሰምዖ ንፈልጦ እንዲና
ንስኻ ብወገንካ ትዝክሮ ዘስካሕካሕ ኩነታት ወይ ካባሃ ኣጋጢሙና ትብሎ ነገር እንተሎ ዶ ክትነግረና? እወ ሕጂ ኣብ ትንሕና ዝተበገስናዮ ከምቲ ብዝያዳ ኣብ ልዕሊ ኣሕዋትና መጥወይትን መግረፍትን ዝወረደ ክንደኦም ወላ እኳ ኣይኹን ብመጠኑ መንገዲ ሳህራ ዝሓለፈ ወላ ኣብ ውሽጢ 7-8 መዓልቲ ዝኣተወ ወይ ከዓ ዝኣተው ሰባት ኣለው። እዚኦም ከይተረፉ እቲ መከራን ሕሰምን ከይተንከፎም ወይ ከዓ ከይሓለፈ ዝሓለፎም የለን ማለት እዩ። ሳህራ ፍሉጥ እዩ። ካብኡ ድማ ሰለስተ ወይ ከዓ ኣብ መንጎ ክልተ ሃገር ሙሉእ ግፅካ ክትሓልፍ ወይ ከዓ መንገዲ ፀጥታ ናይ ሃገር ሙሉእ ብሕቡእ ወይ ከዓ ብስውር መንገዲ ንክትሓልፍ ንኩሉ ሰብ ንፁህ እዩ። ኣብዚ ናይ ሰለስተ ወርሒ ጉዕዘና 11 መካይን ካብ ከሰላ ተበጊስና ድሕሪ ናይ ሰ ወርሒ ምጥርናፍና 11 መካይን ኣቲና ካብቲ 11 መካይን ድማ ኣብ መንገዲ እንዳተተሓዝና ንሰብ እንዳ ብማይ እዩ ብሓፈሽኡ ብባሕሪ ዝሕሰገርናዮ ኣሎ ባሕር ኣሎ ፕላስ ብኮንቲነር ዝሓለፍና ፕላስ መካይን ዳይሬክት ዝሓለፍና ብከምዚ ተማቃቂልና ዜና 11 መካይን ካብዘን 11 መካይን ናብቲ ሲናይ ወይ ከዓ ናብቲ ገንዘብ ትኸፍለሉ ኣብኡ ዳርጋ 4 መካይን ጥራይና ሓሊፍና ዝተረፈ ዳርጋ ተታሒዙ እዩ። ኣብ ባሕሪ እውን ኣጋጣሚ ፖሊስ ናይ ክንፀጣ ናይ ግብፂ ምሰርከቡና ኣብኡ እውን ዝተጎድኡና ሰባት ነይሮም። ኣብ ሳራ ብሰንኪ ማይ ፅምኢ እውን ዝተጎድኡና ነይሮም። ሓፈሽ ግን ካብዚን 11 መካይን 4 መካይን ናብ ሲና ኣቲና ካብዚን 4 መካይን ናብ ሲና ድማ 111 መካይን ብሕሳብ 22 ሰባት ኢካ ኔርና ሽዑ ማለት እዩ ብዙሕ ማለት እዩ ሓደ ማኪና ካብዚኣቶም ከባቢ ክልተ ማኪና ዘይንኸውን ናብ ሰላም ናብ እስራኤል ኣቲና ማለት እዩ። እንተካልእ ግን ኣብ መንገዲ ግደዳ ሞትን ስንታይ ምግባሕትን ኮይኑ እዩ ማለት እዩ። እወ ሕጂ ኣብቲ ንሕና ዝተበገስናዮ 2010 ዝያዳ ከምዚ ናይ መጭወይቲ ድሓኒ ነይሩ ሓፈሽ ኣብቲያ ዝመፀናየን 11 መካይን መጭወይቲ ድሓኒ ነይሩ። የግዳ ኣብቲ መንገዲ ብዙሕ ፀገማትን ሽግራትን እዩ ነይሩ ማለት እዩ። ክንመፅም ከለና 11 መካይን ብሓንሳእ ስለዝበገሳ ናይ ሓደ ደላላይ ስለዝነበርና ኣብቲ 11 መካይን ክልተ ማኪና ወይ ከሓንቲ ማኪና ተተበላሽያተካ ኩላኻ ኩለን መካይን እንደው ዝብላ ማለት እዩ። እዚ ዝኸደኦ ከይድስ ብሓንሳ እየን ዝኸዳ ነይረን። ስለዚ ሓንቲ ማኪና ተተበላሽያ ኩላ ተንተን መካይን ኢኻ ከም ብሓድሽ ጠጠ ትብል ኣብ ብሱ ምጥፋእ ናይ መንገዲ ወይ ከዓ ኮምፓስ ምጥፋእ ናይ መንገዲ ኣጋጢምና ብኡ ዘጋጥመ ናይ ፅምጥማይ ኣጋጢሙ ኣብ መንገዲ እውን ሓንቲ ካብቲን 11 ማኪና ተገልቢጣትና ኣብኡ ሓደ ሰብ ሜትናቻ ተገልበጠ። ኣብ ባሕሪ ድማ ከምኡ ሰለስተ ሰባት ተሪፎምና ብሓሪ ገይረን ብጃልባ ክስትሉና ምስ መፁ ጋጣሚ ፀጥታ ናይ ፖሊስ ናይ ግብፂ ምስ መፁና ድማ ኣብኡ ከዓ ሰለስተ ሰባት ተሪፎምና እቲ ባሕሪ ብስኡ ድማ ኣብኡ ሰለስተ መካይን ምሉኣት ድማ ተሓሒዞምና ማለት እዩ። ብከምዚ እቲ ከይዲ ዝነበረ ብሓፈሽኡ ኣብቲ ካብቶም 11 መካይን ደጋ 5 ሰባት መይቶምና ዝሞቱና ማለት እዩ። እዮም ዝተረፉ ግን ተታሒዞም እዮም። ኣብኡን ኣብ ውቲ ማእከል ግብፅን ንሲናይ ክንሰግርን ማለት እዩ። ኣራ ይበል እስኪ ዝጉዕዞካ ብሓፂሩ ዕሊልካና ኣለካ። ሕጂ ዳርጋ 10 ዓመት ኣቢሉ ኸውን ኣሎ ካብ ኤርትራ ወፂኻ ካብ ትስደድ ኩነታት ቃልሲ ከመይ ረኪብካዮ? ምስ ተቃልስ ትፍትሒ ትቃልስ ከም ዘለካ ሰሚዐ ነይረ። ከመይ ረኪብካዮ ካብ በብብ ደረጅኡ ከመይ ከይዳ ደስኪ ተቃልሲ? ሕጂ ቃልሲ ብሓፈሽኡ መበገሲኡ ወፃ ክሳብ ዝኾነ ተቃልሲ ድማ ጥዑም የለን ከም ሽሙ እዩ። ኣስ ትቃለሶ ዳኢካ እምበር ወላ ሓንቲ ክሳብ ሕጂ እቲ ሰለስተ መድረካት ቃልሲ እዩ። እቲ ሓደ ሓንቲ ዝተገይራ ዘላ ብተግባር ተሰሪሓ ዘላ እቲ ንነፍስካ ስዒርካ ከመይ ጌርካ ብትብዓት
وأخاه تجلس وبيجيكا تحكي شجر صجمن كم سول له بعدنا تبيعكا نايم الزراب سو السنة نايم الزراب مالتيو عويشكا كبيجيكا زيا بلكا نفسنا سعرنا درجة مبزحت و إرتراوي أبزوا نزي كات تزبل بتبعت صجماتون شجراتون نخجلس كابتي وني نوزلو ناي ولقاوي حرنت حنت زيا سعرنا خنا بنخيلنا ناي ولقاني حدا مدرخ قالس زخلو خالاي قالس دما نزم السعركا نغزاخا اب غزاخا رابنت بار حدا يرتفون قاب حدا ركا زلو صقمات الشبكرات ندحر نفسها مسعر كاو مس فاميلي ناتكا كل بحافشو محاجوتكا بصوتكا كل نغرا زسيركا نتخال اي مدرخ نيقالسي اب حد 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 كا مالتي تحدنتاوي كيد قالسي كميغكا نتساساي مدرخ قالسي تارجت زونه ويكاتي قداماي تارجت كا زونه سرعات ويكاتي انصار وطاعا ويكان كتوطع زغددكا سرعات نابو زنفتي ابزي زولو سنابس تارجت نابس سرعات غيركا بحجي زخيت ويكاني بحجي اخن قبرو تاريف نازلو تراي نسيمبر دارقا قالسي بحفشو ابطبوكو كونتات اللو مغنياتو حدا والكسب عبد التزاربي فلتن زبلناكا قبر زبلناكا سفر كم زبلناكا خون يعني ران نزي كلو زي بديهو بتبعاتون مزو تدارا رابي وزعا مستدارا رابي بحبراو قدهاتو شقراتون كل نغراتو أفقمة تأتينا احنا مستدرجة نقحتنا مستدرجة دحر بايتنا ندحريت ملسي لنا ندحريتنا هيو أبصبوق درجة اللوك بالخقل مالك هو حج انتاي مسلكا مبزحتو قزي زغلو قفعي مكرا سجيرو ماتيو عب بوحدو تزامالي عب دحان زخونو دو بخنية بوتا مسبت صحي مبزحتو زغلو سدتنا نايسقطا ناي سقطة هموتا لو بزح سب تاتكيتو نتي كالسخ حواسة زي دالي بزح نيرو كاوز غردوين ندقنا ناي تعسا ورقات ملاء لو قل لو كوم متات نيرو حجي كمي لو زي خونتات بوغنكم عبتا اسرائيل زلوهم من اسيات من حدش سبتين دهات مالكي بحفشو انا بناي زوبا اسرائيل بخير انترد اخويني حق زرابا كمزي مستي كم تزبل خبز حال أبزيا قدميله مستدرر على بوز عزله أبزوا إسرائيل مالتي بزي من قصة إسرائيل جوينا بزي تقندي وز أنا عم لا بزي دما كتنبر عند حرد هون كحسرح كتنبر سلزر لك بقول لك رات كمالتي مز كل زي أنا أبصب درجة زبل مالتي إسرائيل زول ما نسي بتعمية كم قصة زد اللي مالتي لذي أبزوا بإسرائيل وكاب إسرائيل زلنا بحبش أو تمراتنا نيجزم الرخاب لنا كم تكالي حجارات يكونن بحبش أو سبحان في سكاخن تكمل السباتنا أبزوا بإسرائيل زلنا مالتي لذي أبز غريهم كلهم أنا زحاش يزبل بتي بخمس زبل كيو بزعبنا أي نيت عصور غزمل و مستسرع زد خروج اللوجن بحبش أو كله حان اسكي بتصحي ويكاني تايز بحال اللي بتصحي وخل مسقو بوزو يركبوا لي زبل كم زناي بدي ازار باي زي مثل جين ايكونن تايو بس عند هرلا ازي اخيلو نسدرا نمرعان نقلن اي مرعوني مالك اي بتصحون على لوينا خنبلهم المخنيات ونتاي زي بتصحي المخنيات هرلا الا حاله بلكع فرحين شقرران كابوش تخاخي وطي ولك او حرنك كان هرلا زي اويتشكا زي ما مزعوني ترفع كناب تفتحه ومسمر مخنياته كتبل لي خا بحكي إن هردا شجراتن وات أنا بعدنا زلوا أي ردا أنني ويكاني بس وات أنا شجر زلوا بعدنا زخلون دار أخان تبديل كان تشفتيف كان ترجيز كان مرتن حسمن حلف كا مخ بحدش إركا ختنس بحفش وحلنا عنديو ما حلنا قدايو قل ولا حد تخطب له يدخلني خا نفس خان دحر الدعاء بعلى خامليخ كا
تخون زلو تحت اغزابيهر مالتيو تحت اغزابيهر تخون زلو بزحو خاندا ما بزحو خاندا تشفدلو صبو علينا الكان تردا تخيد حلي خونكا بحقي قرب سغط الكا نغيزه زغدف كوينو جن نخلو غيزو اللو ابزوان زبحف الشكر يوم كله جن تي سرعات ون ايدوم سيرومي كمتي بلك زغل غلو يكون نغيروم እንበሺ ነቲ ትግራዋይ ዝበሃል ዝነበረ ደላይ ፈትሒ ኤርትራው መኻኑ ባዕሉ ትስርዓት ኣመስኪ ምስክርነት ይብልናይ ማለት እዩ እጂ ተጋሪዮም እዚኦም ናይ ሓሩዮም ናይ ደርጊ ተረፊዮም ናይ ወልደ ገባ እዮም ገለ እዩ ዝበሃል ደላይ ፍትሒ ሕጂ ግን ብልክዕ መን እዩ ደላይ ፍትሒ ብልክዕ እቲ ኤርትራዊ ወደባት እቲ ብሓቂ ንስለ ወፅኣን ንስለ መከራን ሕሰምን ህዝቢ ብሓቂ ሕድሪ ስዋኣቱ ወይ ከዓኒ እቲ ስዋእ ስዉእ ማለት ወይ ከዓ ትሕድሪ ዝበሃል ብሓቂ ዘተግብር ዘሎ ምዃኑ ደላይ ፍትሒ ባዕሉ ስርዓት ኣረጋጊፁሎም እዩ ማለት እዩ ካብዚ ዝዓቢ ወላ ሓንቲ የለን እዚ እውን እንከሎ እንደገና ከምዚ በቃ ከምዚ ኩዕሶ ይፃወተሎም ኣሎ ማለት እዩ ሕጂ እውን እዚ እውን እንዳረኣዩ ኣጆካ ኣለናካ እገዳይ ነይሩ ሕጂ ፈሪሱ እዚ ነይሩ ወፃሕና ከምዚ ኮይኑ በቃ ክትሓፍረሉ እዩ ወላ ክትዛረበሉ ዘጨንቀካ ሓንሳ ሓንሳእ ማለት እዩ ሕጂስ ግን ናትካ ተመክሮ ናይ ቃልሲ ኣብዚ ቃልሲ ናይ ፍትሕና ቃልሲ በቢደረጃታት ከመይ ነይሩ ንስኻ ብወግን ካ ኣብያቤይ ተሳቲፍካ ኣነ ብሓፈሽኡ ኣብ ምንቅስቃስ ዲሞክራስን ፍትሕን መደፍ ኣብ ዝብል ውድብ እቲ መንእስያ ዝተመልመለ ውድብ የመጀመርታይ ተሳቲፈ ከም ኩሉ ኤርትራዊ ግን ኣብዚ ዓዲ ዝግበር ስጣፌታት ኣብ ናይ መስመር ፍትሒ ወይ ከዓ እቲ ፍትሓዊ መስመር ዘድልዮን እቶም ፍትሓዊ መስመር ዝንፀባረቀሉን ሜድያ ውድዩ ደገፋ ውድዩ ኩሉ ግዜ ኦንላይን እየ ማለት እዩ ካብቲ ኣዛኣተ ኩላ ካብኡ ሓሊፈ ሕጂ ድማ ድሕሪ ዝኩሉ ሓርጎፅ ገፅን ድሕሪ ዝኩሉ ዝነበረ ፀገማትን ሽግራትን ምስ ሓድነት ኤርትራውያን ፈትሒ ሓቢርና ኣብ ሓደ ኣቲና ኩለን ውድባት ተጨፍሊቐን ኣብ ሓደ ኣቲና ኣለና ማለት እዩ ሕጂ እውን ምስታ ዘላ ክህልዋ ክእለ የን ኣብዚ እስራኤል ውድባት ወይ ከዓ ወከልቲ ውድባት ብዝያዳ ግን ንሓድነት ኤርትራውያን ፍትሒ ምሳቶም ከም ኣባል ኮይና ንነጥፍ ኣለና ማለት እዩ ያ ሕጂ ከም እንታይ ማለት ይመስለካ እዚ ናይ ቃልሲ መድረካት ናይ ቃልሲ በብእዋኑ በብጉጅልኡ በትንበትን እንዲኮይኑ ሕጂ ግን እታ ጠለብ ዋላ ህዝቢ ዝጠልባ ዘሎ ህዝብና ዝጠልባ ዘሎ ብሓንሳብ ኩኑ ብሓንሳብ ተዘይኮይና ዓይነ ድምዕን ኢና እዩ ብርግፅ ከዓኒ ተመክሮ ቃልስና እውን ከምኡ ይምህረና ኣሎ ከምኡ ንሪኦ ኣለና ብግብሪ እጂ እዚ ጥርናፌታት እዚ ኣባካትኩም ከመይ ይመስል ከመይ ኣለው ብሓፈሹ ኣነ ብናይ እስራኤል ክሪኦም ከለኹ ብጣዕሚ ሬታ ኣብ ደስ ዘብል ኩነታት እዩ ዘሎ ኣብ እስራኤል ከምቲ ዝበልኩ ክየ ብዘየገድስ ወላ ትቅድም እትዮም ደንብ ተቃወሞ በበይነን እየን ከምቲ ብደገ ዝውረ ኣይኮነን ኣነ ሕጂ በዚ ናይ ዞባ እስራኤል ክሪኦም ከለኹ ከምቲ ብደገ ዝውረ ኣይኮነን ልክዕ ሓደ ፀላእ ኣለና ከመይ ጌርና ንፀላኢ ብሓሳብ ኮይና ክሳብቲ ናይ መወዳእታ ክንቃለሶን ክንደፍኦን ክንክእል ኣለና ኣብ ዝብል ኩሉ ግዜ ኢና ወላ ከይሓበርና እንከለና ኣብቲ በበይኑ ገጎጅኡ እንከለዎ ነፍሲ ወከፍ ውድብ ወይ ምንቅስቃስ ኣብነናተን ጎጆ እንከለዋ እውን ብሓንሳብ ኣብ ምስራሕን ንዝገጠመና ኣብ ዞባ ብሓንሳብ ንዝገጠመና ኩሉ ነገራት ሽግራትን ብሓንሳብ ኢና ንከዶ ማለት እዩ ከምቲ ብደገ ዝውረ ኣይኮነ እዚአን ድንብ ተቃውሞ በዚሕን ከምዚ ሽግርን ከምዚአን ከምኡ ይኮነን ምክንያቱ እዚ ሓደ ካብቲ ናይ ፕሮፓጋንዳ ወይ ከዓኒ 03 ናይቲ ስርዓት እዩ እምበር ድንብ ተቃውሞ ወላ ቅድም ከምዚ ሕጂ ሓደ ወላ ከይመፀና ንከለና ብሓንሳብ ንሰርሕ ዝመፀና ሽግር ብሓንሳብ ንብድህ ብሓፈሽኡ ሓደ ምኳንና ኢና ንኣምን ማለት እዩ ትክክል እዩ ኣብቲ ኣዘራረባታት ብሂላት ኣለዎ ከምቲ ሚድያ ዝርጋሕ ንትናባክስቶ ኢና ንሕና ከምዚ ኢና ንሕና ከምዚ ኢና
هزيجين كاب حق زر حقيو أب بيت عم زمتص ولا حنتي في اللي يلن في اللي كم زين لون بلكع بتكبر ترى قاعد شيء حجون مالتي وحدنا بس قدرنا بجبو سنة سرعات ولا حنت في اللي كم زين اللي أربعة تنات بس تقبره له كوين الله حج مالتي أوكي هراي صبغ زيها صبغ وريو سمتاي كل جزية كم تزبل كيو نحدا علامات تونكا بحنس أبزيت سرعة تونكاون ترجم كم زي بقول ما تجس تمكرونات بوجيرو مهر الناس لزلو نخالوت كا كم زناتكم أبحدة حد النت إيرتران فتح دوايلكم على لهم بإسرائيل نخالوت كا أخو معدل كم وكخونو نمنه عندي كابزي أحلى فينا أبزي وأنا وزل لخنتات مجمرة تناي بسرعة أسمرة درجات ناي دوب كنتات أزحتي الوس جنا سرويت إثيوبيا أمريت نخلو زخلو شن ده ده حنر إلنا مو بزعبازي أنت يكتب لنا مخالكة بحفشون نشتي لكن زدلي كني أبتأ نتأخر أيتم خارج أحد نتي أثنان فتحي أو زو بسائل تراي كنن بعلم لخاو دري جاي مالتي نفس وقفتين ودبات أو زو بسائل قبل مكلخو بلك أتي بوبائي أو زو بسائل سلسة خاية ديو أقاطعني نكلو كبكلو كبع على أمريكا أوروبا كموصل سلسة قولوا نحنا خلوا وصل سلسة زين خيل بسمم معنا كله مغنياتو تزبزح زي كونس بلكع ون كبرخو وحوا بزبل بسمم مع كله أبعال أب كل عالم زنبرة أبزو بسائل كاير كم زلو وتغيرو مبار أبزو بسائل ترايا كوننا كل عالم زلو يمالتي بلكع تين دم تقاوما يوحادا يبزحا تعاقم سبل النفس وكف كف العالم زنبرا خوينا حجيجن بعالم الخاو درجاي تي قباء تغيرو تودو حد نترتان في كلمة بعالم الخاو درجاي مالتي كله يزلو نزيان كبره لي قد فينا نفتيع حتى خي إزبال كنين كتخيد ما حفشقو كم تزولو بوليتيكان ياتات نتاي بلو بوليتيكس إزي جيم وبوزيبليتي بلو هجي إسياس ويكا كبهات سرعة إسياس قال هنا بناتي من قد بولك أو من قد يكريون كله نعي أي حد سنني إنا إسياس بلداي مهالتي وخنياتو انتهي زي قد سننا إسياس نفرد إلي ويكا أي انتهي زي قرمان نفرد أخوالك وإن إسياس زقورو زلو تريكس هادي إسياس نعي كم زي وكلا نفرد آمين اللخو وتخلو زقورو نعي كم زي وكلا يزفلت مالتي إذا نحرد أي فلت كوينون وتخلو زقورو زلو دما نولك أون ويكا أني نتي زدوليو زلو علامو ويكا مسمرنا علامو كساب زخونة أنت أرت علامة زخرو زلو دوي لك سابزها له هو يكأني تبدأ يتفتح دوي لنا سابزها لنا نعنا زقبرو زلو نتيم هكذا فيك حد سامزخين لا أمر نعنا أي حد سنان مخنياته أورد إن إحنا قداي فلي ناس دوي لنا زنا هنا يكونن نحنا كخونا يكأني نهزبن هجرن ون خونا يكأني سلزي نحنا سلزي يكونه بمزرته زينات كادم منات كاك سابزه يكونه بخمس من قديناتنا أنت أرو دوي لنا ويد ما نتيجة خروج اللو political situation بسنة سرعة ويكا بحقاون بتكبرون الجواب دوي لنا موجود مالدي لازم تزخروج اللو كايدا ويكا تزخروج اللو كايدي كل حصوت مخانو خاب قدني خنياتو وعلو تيم كلهم بصوتو أسرامن كهيرامن كلكو هجر شيتكم يويلون هجر شيتكم ويكا هجر شيتهم إليهم تأثيرهم زلوا كلهم تم أسرات من استراتاتن غازيت أنياتات كلهم بوليتيكاوي ويكا أني potential ويكا عاقم زلوهم ناي politics الحاقرنا زنبورو كلها تمزا أسرا بزي زغوبرو زلوه ولحن تخالي إلن هجي واي إتسو زغو نعوهم بنعوهم بزا أسرا من قدي نعانا خمات سألنا كله ويكا أني نحجي بس تقرأي ويكا مس إيطابيا سلام جيرنا وين قبرا لنا خبلنا كله نعي حد سنني مخنياتون تايو إذا السلام زي لعلي إسياس هزبي إرترا خمز دوليو هزبي توبيان خمز دوليو أمونغو خلطة هزبتاتون بأسن ويكا فلقن كرحنتن خمزي اللي خمز حجي زراعنا يي نتايد آني باتيوم كلتة السلطان ويكا تيوم كلتة بسلطان زولو نتي هزبي أمونغو تهزبي خوينام نعوهم بسلطانا بخناو حلو زخوء لمن قدن ويكا ميجيرام
ንሳቶም በቲ ኮሚኒስት ኣዊ ኣገባብ ወይ ከዓ በቲ ዝተማሃሮ ወይ ከዓ በቲ ዝተዋሃብዎ ኣጀንዳ ክኸይድዎን ወይ ከዓ ክኸዱን ስለ ዘለዎም እዮም ይኸዱን ዝኸዱን ይኸዱ ዘለውን ማለት እዩ። ሕጂ እዚ ንዓና መናት መንገዲ ክሪኦም ከለኹ ወላ ሓንቲ እዩ። እዚ ዝግበር ዘሎ ድማ ንሕና ጉዳይ ዶብ ኢና ተባሂልና ጉዳይ ዶብ ባድመ ያንዓና ባድመ ከይወፁ ፀሓይ ዓረበት እዚ እዩ ነይሩ ትዘረባ ማለት እዩ። ካብ ባድመ ድኣ እንታ ኮይኖም ዘይወፁ እቲ ቀዳማይ ኣጀንዳ ንሱ ንድሕር ዳኣ ኮይኑ ደብና ከይትሓንፀፅስ ወይ ክንኣቱ ወይ ክንወፅእ ወይ ከ ፀሓይ ዓረበት ክንብንበሃሉ ከለና ስለምንታይ ዘይተኣልየነ ዝብል ሕቶ ክሳብ ሕጂ እውን ንዓና ሓዲስ ኣይኮነን ማለት እዩ። ሕጂ ዶብ ንድሕር ዳኣ ተብልሃለካ መጀመርታ ዝግበር ዝግብኦ እንታይ እዩ? ጉዳይ ዶብ እዩ። ጉዳይ ዶብ ሕንፀፅ ሓንፂፁ ብዛዕባ እዚ ዝመፅእ ዘሎ ስቲፕሌሽን ኩሉ ክመካ ብታሪኡ ክመፅ እዩ ማለት እዩ። እዚ ሸውዓተ ስቲፕሌሽን ኣምፅኡ ኣሎ እዚ ሸውዓተ እንታይ ገይሩ ኣሎ? ፀጥታውን ኩነታት ሃገርካ ከመይ ጌርካ ዲፕሎማሲያዊ ጉዳያት ትገብር ከመይ ጌርካ ህዝቢ ምስ ህዝቢ ተራኸብ እሱ ይኮነ ንቲ ጉዳይ ተቀዳማይ ሕጋዊ መስመር ይሕንፀጥ ኤርትራ ልዕላዊት ሃገር እያ መበል 183 ከመህጉር ኣብ ዓለም ዝተፈልጠት ረፈረንደማ 93 ዝተደምፀ እዩ። ኤርትራ ልዕላዊት እያ እወ ቅድም እዚ ይረጋገፅ። እዚ ምስ ተረጋገፀ ድማ ነቲ ዝድሎ ዘሎ ከይድታት ድማ ይኽየድ። እዚ ከይተገብረ ግን ቤናይ መንገዲ ክናብቲ ትኸይድ። ምክንያቱ እዚ ንድሕር ዳኣ ጌርካ ዝለዓል ሕቶ ፍሉጥ እዩ። ጉዳይ ዶም ንድሕር ዳኣ ተመሊሱ እንታይ ክመፅ እዩ? ጉዳይ ቅዋም ክመፅ እዩ። ዶብካ እንተ ተሓንፂፅ ጉዳይ ቋም ክመፅ እዩ። እዚኣ ከዓ የደለየ ኣለ ንሱ ጉዳይ ቋም ንድሕር ዳ መፅ ካ ቤት ፍርዲ ጉዳይ ቤት ፍርዲ ክመፅ እዩ። ጉዳይ ቤት ፍርዲ ንድሕር ዳ መፅ ድማ እስያስ ፍርዱ ይፈልጥ እዩ። ስለዚ እንታይ እዩ ዝኸውን ዘሎ? ከመይ ጌርካ ነዚ ሻት ጌርካ ከመይ ጌርካ ነዚ ዓቢስካ ዳግማይ ከመይ ጌርካ መናውሒ ስልጣንካ ትጥቀመሉ? እዚ መጀመርታ እንታይ ክገብር? ፀጥታዊ ጉዳያት ዲፕሎማሲያዊ ጉዳያት ትብል ኣሎ ከመይ ጌርካ ናይ ሓባር ፀጥታ ተጥሪ ናይ ሓባር ፀጥታ ንድሕር ዳኣ ጌርካ እንታይ ነፍሰ ምክልኻል እዩ። ለውጢ ትደልየ ኣለካ ገና ክትዕፍን ትደሊ ኣለካ ማለት እዩ። ስለዚ ፀጥታዊ ቀንዲ ቀንዲ ክግበር ዝግብኦ ገዲፍካ ንትኸውን ዘይግብኦ ገዲፍካ ሃገር ከመይ ጌርካ ብሕንፈሽፈሻ እቲኻነ ንሕዱ ከምዝባላዕ ጌርካ ሽዑ ንስኻትካ ስልጣንካ ኮንካ በቃ ከላስ ንጉስ ንጉስ ኢሳያስ ክትበሃል ማለት እዩ። ወይ ከዓኒ ኢሳያስ ክትናፈቅ ኣብካ ኢሳያስ ሒሽና ዝብል ዘረባታት ንክመፅ እዩ ማለት እዩ። ስለዚ እቲ ቀንዲ ናይ ኢሳያስ ዝኸዶ ወይ ከዓ ዝሰርሖ ዘሎ ስራሓታት ወይ ከዓ ዝኸዶ ዘሎ ካይዳ ሓፈሽኡ ከም ደለይ ትፈትሒ ወላ ሓንቲ ንዓና ሓቂ ዘረባ ኣይሕድሰናን እዩ። ወላ ሓንቲ ንዓና እውን ሕብርብር ወይ ከዓ ዝሸገረና የለና ምፍላይ እዩ ማለት እዩ። እቲ ክፈልዮ ዘፀጉሞ ዘሎ ወይ ከዓኒ ከምዚ ድቦላ ዝወድቆ ዘሎ ኩሉ ግዜ ወይ ከዓ ትንፈራይ ትንፈጥል ዝብል ዘሎ እቶም ኣሕዋትና ክሳብ ሕጂ ዝጋገዩ ዘለው ክሳብ ሕጂ እውን ኣጆካ ንሕና ዝብልዎ ዘለው ንሕና ንስኻ ዝብልዎ ዘለው ንሳቶም እዮም ከደንግፁን ወይ ከዓ ከዝተውዕሉ ዝግብኦም ኣሎ ማለት እዩ። ወላ ንሳቶም ኮ ተወጃቢሮዎም ኣሎ ንኣብነት ንዞባ እስራኤል ንሕርዳ ንከይድ ኮይና ቅድም ከመይ ገሮም ሕጂ ምንታይ ኩነታት ኣለው ኣሕዋትና እዮም እኮ ንፈልጦ ንሪኦምን ንዕዘቦምን ኣለና ምንታይ ኩነታት ኣለው ማለት እዩ። እዎ እንታይ መስለካ ሕጂ እዚ ናይ ሰላም ኩነታት ዋላ እዚ ናይ እገዳ ምልዓል ዋላ ኤርትራዊ ናብቲ ናይ ዓለም ናይ ታሽምኮፍ ምባላ እንታይ የምፅእ ነዚ ሰዲዱ ዘሎ ነዚ ንኩላህና እንታይ ሽግረ ምፅእ ብፍላይ እቲ ዕቁባ ዘይረኸበ ዘሎ ኣብ ኤርትራ ሰላም ስለ ዝኮነ ንዓድኩም ተመለሱ ይብላሎ ማሕበረሰብ ዓለም ከዓ ሕጂ እዚ ኩሉ ክፀልወና እዩ ነዚ ሕጂ እንታይ ክንገብር ኣለና ትብል ዚ ኩሉ ኤርትራዊ ኣብ ደገ ፋሒሉ ዘሎ ማለት ኣንፃር ረብሓና እውን ክኸውን ይኽእል እዩ። ስለምንታይ ፈልጡ እዮም ሰላም ከምዘየለ ግን ሰላም ከምዘለ ገይሮም እዮም ዘቅርብዎ ዘለዉ ሕጂ ንምንታይ እቲ ናይ ስደተኛታት ስለ ዝበዝሕዎም ዘለዉ ንዕቡ ንምእጋት ይጥቀምሉ ኣለዉ ማለት እዩ። ኣብ ኤሮፓ ኣብ ገሊኡ ገሊኡ ይላዓል ኣለዉ ኣብ እስራኤል እውን ከምኡ ይበሃል ኣሎ ሕጂ ጉዳይ ዶብ ተፈትሒ ስለዝኮነ ስደተኛታት ናብ ዓዶም ክንሰዶም ገለ ዝብል ዘረባታት ይመፅእ ኣሎ ካብ ማሕበረሰብ ዓለም እዚ ብወገንከ ከመይ ትሪኦ? ሕጂ ብልክዕ እዩ ትኽክል እዩ። ምክንያቱ ብመሰረቱ ኢሳያስ መን እዩ ካ ትብል ቆሽዑ እዚ ዓይነት ሰባት ክመፅእ እንድሕር ዳኣ ኮይኑ ወይ መፅእ ኣሎ እንድሕር ንብል ሃሊና ወይ ከዓ ይመፅእ ከምዘሎ ንሪኦ ኣለና ማለት እዩ። እንታይ ኢካ ክትብል
إسياس مني ناخد مصر إسياس مني خلينا من الحرب لاو كنا لك عت يوم بمحبر سبع عالم زبهال زولو نساتم يوم مالج تلو أخو أمي زفت سم زولو مالج إسياس مني خوانا لو نساتم يخونو لو مالج أكثر حجلين كم حبرة السب زي ترى دعنا أنا حزين مالج مني إسياس علامه أن تايم فلذي تقدم أي نجار كجبر زولو إسياس ويخون زولو لك أنا بناتي من قد خريهم كلهم أبتناي خمس ساعات تاريخ ماليسو لكعتي قداي إرتابي إرتاويان قداي تقراي تقريني إرتاد ما فدراشن دوكم فدراشن أميركا ويكا عمسيسكا كميجيركا قزاءات عسات ربعة قزاءات إيتوبيا تقابرا أبزبيري زسرح زلو حجي نعنا كل نقرات أي فلطن مالي تايكونون إقدام العالوكو إسياس يوم أتي من قصق أسات كابلنا بن خي كيد أقيدو ما يروم يوزب بحال إذا خاني سيستماتيكي بوليتكس سيستميزي وإن ياتو إذا أبتي منقو أمز كاير ويكا مسبع الإسياس قبروه ويكدما إسياس كمزقون وما كمزقون بلا كاينة كومي يكمبر نعنا زحجي بحافشوس كم دلا يفتح بحاكي يزبلا وانا كم دلا يفتح نزقون زكا يزولو ولا حنتي حدسوني نطايد أي زقرنكا حجي قداي خات خول مالتي بخمي يخات كلا خلو نزو قداي نهار دائلنا كمتي عانتوبي بعال خون تنكفى بلكيو بتي حزب زطل وزولة ألبي نتاي تحزب زطل وزولة ألب بحق أنا توت سعيل وسعو أمينو بلكع نزو هواهو زكاير زولو عبر اسي إرتاويان ويك عبر اسي حزبي إرترا زكاير زولو عمد سنقفعن كنسلان حد النتي الحد النت كان العلو قليل يخوني جن بلكع عبز وانزين زقدفكا قدفكا نقر سلام دليخا نقر قدفكا يزبها لبطاتكم السلو زخوني يخون قدفكا أتي رئيسي خان زكاير زولو ويكااني كم إرتاويت عالم كتنبر كم زي بلكا رئيسي خان زلالو زولو لازم بخمي من قدت قدوه بحادة هون كي خاخت قدوه زلكا إذا قدها تزيد ما بلكع أورا نمانيو بتعم الزغنصر ويكا بتعم نماني إذا حاسي بلكع أنه تمسق زولو ويكا أنه تمسق زد بقفي لعلمان نماريتي كلتا تصفعي تصفع تمسق زولو ويكا أني أجوخ زولو زولو سرحة أنه تسرحة نعويو لعلمان نمصفع مالك فلازي إذنا يزقبر زولو ويكا الزكاية زولو ملعال إقادة نحنا قو قدو حبرات هاقرات إقادة العلا إقادة العلا قو زبي أرتراكو خامعي ليزولو والحدي زقودو ليلز توسخ يلي غنياتو إقادة قو بإسياس بشبدة عدعو زقورو بناي قبرة شبراوي أكايدون سرارعون زي كوريا قابابون زقودو كيدتا دا أمبر زبي أرتراكو بإسياس مبر بودو حبرات هاقرات أكونا نكو إقادة وريدو بإسياسيو أكيد زولو زبي أرتراكو سلازي عن حنا حطونا دمان تايو جينا علنا مخنياتو تكهن هلو زخلنا ويكاعت كل هلو ويكاعلنا خبلنا زخلن تايو إسياس زيناتنا مخانو أوردي سلازي فلتنا زبي أرتلا دما كلو دارقا أبزقوان سلازي فلتن أتقال سخمار ريخلين باري زني قزيق يخبلو زخل أتقال سلين قواتيو حزب دما بلكع كمتي عراريون يعبيون حنكيون زعبيو اي تفاديان بإسياس بعلوقين حجز بيرترا وجهاتو ماليسو نتزولو بحادة خوينو كبودهو تراي زولو هي زبر بحادة نتحر رازي كوين ناقن ودعي لألاو النتي إيرترا عملك تحطي زولو باتي نسو زخورو زولو كايدا حنا مو حزبي دارقا السلام كوين مو كم دليتكم زورو مسبروهم رئينا عينا مالت معرخ ندي حزبي بعال مغالي سوري أقول أننا تحدرن كدر بين رئينا عينا مالت ودي حزب سنريعون لنا مالت سلازين أنا زبلا أعزوانا زي يونيتي ويكا تحد الناس ترايا معنا خبز كده إذا قتلنا قفلنا تخيل حد الناس دمانتاي كيتنا حافكا نسخة
كمزي خانيركا لو نسخة خمزي خانيركا ده يكون أبز أوان زي قداي بحافظ شخريهم كلهم قداي تقاومو قداي بدقف زي كونس قداي مهلاون زي مهلاون كم إيرتراوي كم إيرتراوي أنا نحلو ده أي نحلو إيرترات بحال هاجر كتحلو ونا ده أي تحلو ونا أبزينا مالج قداي حزبنا هاجر أم ملكة حطو أبز اللو اللو وقتي نسخروا أنا من بحر الوقت يكون أني خبل زخ المالتي حفش ودم دم مالتي يا زل لخي مالتي أخوات حدك وين أنت مثلك أود حقص هدي بزحات تقلستي ولا خلو إرتراوز زل زيئة ناي زيرو ساعات يا هدي قزيه بلنان كندنقيه بلنان يحدقين أوانيو يبهالا لومون إذا حدقين أوان سخاخ متريو ناي بحق ديو أنا بحدقين أمنا مودة أوان بتحنا زلنا انتي مالتي خموه بحال كله او حجي اتي حادا قنيا اوان كنبلوم كلنا بطر سيناي حجي خمت بجمبر تازبولكو حجي حادا قنيا اوان ويكاني ابو داي مهلاون زي مهلاون كنبلوم كلنا بحفشو كله تكونتات سماياتا تخاريو سماياتا كي تخاريو تخاريو ايرترا قدس مدران بحران سماياتا كي ترفي زكارة زولو ايرترا مالتي جي كبع السعودية عرب ناب بعد إرداء مشت بعرض سرحة زلوا سرحات بزوج نجارات يبحالي ماله حجي بزوج نجارات اللو سرحة نزكيرن بزوج كل نجارات بعلو تكراني سلسلة أربعة مية عامات يو ن سبعة عامات ن إيطاليا دو خمس عامات كاري خياني إيطاليا بزوج كل زكبر زلون تاي ودي تاتي موائلو إز بي إرداء نخيك السن كم يرتا حدا بوم تخيل كله تخيلي نزق الدات زق سابت ونزق الدات زق سابت عليهم ما عرفن ديو الحركة كله زبي إرترا كله تمن أسي إرترا يوتس عليهم وش غز من أسي كساب كم بحدش تماليسو ريسيرش جيرو نبتز دليو كم نيابوت عطو وكم نيابوت عطنا خب حكي نزق الدات زق عتيبنا حزنا مع علو خنوبس علو نخ الدينا يا خاتم المالج يعني وعمل كعتر يا خا من أسي كله زخ يزولس درجة عنقون يغير عليهم تستغرينون كما عنا تقرين يا زارب ولا ونبع له خاطري ولا عرب زارب ولا تقر زارب ولا تي كل ما لك إنه نحرو بلاس بسن كنا ناي أمره حم فش عقاد من نازل وز ويك عقاد مو زل زمان أسيد ما كله تمان أسين تاي درجنا تي ناب أريتاوي أنا تتحس عصبة زمل له صلو زلو وقتات كوني زرع كا هجي من زخلو يخاتي ناي مودع تاوي كات ناي مهلاون زي مهلاون كتب لهم كل خا مست درجنا حتن مست بوليتيكا وهواهون مستي قداين ايتوم تبلستي ويكا قداين ايتوم تربحتو زغونو وحرات سبا يخونا اللو زمان اسي سلازي مبزحتو دما بلكع قاب نفسي جميرو خريهم كلهو اني بلكع قاب قصها خطوطس ام كلها لنا ابنتانو ود كني عمات اللو خبزي اوان زيان تحردا ود عسات حمشي وده عسات خلت عمل تحرد عود إيش أنت أنا زرخبو عب إرتاي رخب إرتاي زير خبقو عب دقمس رخبقو لك زعبنا إير كارتا إرتا عند حساس سنن هو كأني مني إرتا انتهيت مسير إرتا كم زيد إرتا عب زوان زي إرتا هو مهني حفري عب زبلون نزلو ما بزحته خبو زبل من إسيو زلوا بزوان زمان في بلاس لو إحنا عبتنا أوريك كم زين صنعوا ما إحنا أكازيان لو احنا خمزدو احنا خمزدو ندبلكا نتحبرت السبب احنا بز الشريعه خمزينا احنا خمزينا ندبلكا مخنياتو نتي من اسي بلك تاريخو ويكاتي عامون تدرجه نقحات المزميسكا ارتمونغو حزبي زيد اللي نتحدنت حزب زبطاتخ حساباتن تايز بحالن بتسرعات يزن ايديولوجي نايت سرعات تخكل 100% بزي ولول اذا خمز عينت حسابات بتاتا عينت حسابات كانت سرعه الزمن تشو سلازوخني مخنياتو زو حسابات الزريق كانت من أسي درجان أحاتون عاقمون كله فليدكا كميقاكا تي إرتاون نتزبهال تبرونو ويكا تي إرتاون نتزبهال كابسورو تحقويو السرح زولة بز من قديخة أنتي وداي مهلاون زي مهلاون زبل ويكا تي أنتسأل على ويكا تعشقار وقت اللو ويكا عشقاري كنتينا ويفشقار قزينا زلنا إلى خزارة بان نزخة عليك كابزي إداتي مالك زو كله جن انتاي دحر بايتا خايو دحر بايتا انتاي عاقمناي وتعاقمنا خان فلتاينا مالج سلازي تحنا استمحرنا يا ويكا تحنا زو سنين دحر دحلي وتتمكحتي وحال الله انا خمزية تبل انا خمزية تبل اون
حجن دات سكفت مزيا مالج قالي اتي اتي ادرجع فلطو ويكات مهورو ويكات افلطت مالتي بعبيو فلطت يلن حاد حبرت السبد ما افلطو انحرد عزيب اللو كتوه نايمت واي تقولو قليلي مالتي فلذي حاد السبد عبزيتك حساب اب لايف سلسته شح زقون اربعة شح زقون من اسي اب حانت زيتك مقام بتاتان زقون حساب توتحو ويكاني تغطير يمسي اول حانت زرخو بلو زي بلو مالجي سلذي ازا عين الحسابات مقام ننحر اركا ننحر اركا ازن تايو بلكع بتسرعات نايت سرعات ايلولوجي درايزي بلكع ان احنا خام ارتاويان اب هاقرنا كابرياس كيسار كسابراس دوميرا فتح قودي للناي زي ايه تأخل لنا نحن خم ارتاوي بزا عباد خال ازمان سوقال من قدي نسو مش تعد دخي غاد فتح نزو فتحاو بس مرقن كنم حجة تبجلنا هنا بخمي من قدينا عبزي اعتنا هيك نتصل للنخل بزو حمدات بكتتات نزبل كمي قيرنا تسمح نقو خمقون وخمون ازي كنا نزل لينا انا بزو حمدات بارتتات بلك اكل لينا نفرقاني هذا بارت هذا أبغان زقونة بارت بينو سلازة أتوه نهلا نحن قدايا توه النما لدي وتنسو زبالنا على عمبري إحنا زبالنا يوزي سمع سلازة ونسمح نقو خمس غنقة بردة يكوننا نتحساب يكمت حجي قنت نابتري حبار تلاقينا بحساب هذا إيد إيد مقوانتون كينا نخيد زيو زلو زيو زيخ قبر زلو زقوانة زبالنا بري إحنا كبير وانا زي تعمي سكفتا كسكفة كازغ إلا غير بحردا هاليو نسخة مني خان بحردا إلو مخا كمزي أنا نعبنا ملاك حقو سبها العدي كمزي وأوراجاي كمزي انتي الكاس أتا أوراجاس كمزي منس قرور وكمزي تايز بحال تعزو كمزي لكع 360 زهارم كايو مكا شخورتو تيبل نسخة مني خا إلو حاجي تكان كلوس من مخان كان دانا غير كايوس زيت اللي زي فلت عادي يخوينو بكا بتي نسو زيت اللي الحرقة متي كايوس بكا خلا أجن تاي زي كابت زي كابت زبون خيو كابت زي من فلات ويكا خابتي نقحاتي نقحات بحرقة زي بالنادمة تاي خات خون قداي تبلد تاي خات خون لكا كمتين آياتاتنا بقب قداي هزبي قداي حقر قداي مريت قداي منبار إلهم كلهم تنقوم نسخاتنا أنا كحلف إلهم بجاز حلفوا آياتنا بقرنتهم بقرنتهم تصاويتهم نعقهم قدهات قيهم نسخاتهم لما تقرى الشاسل قام كوينهم نزي هزب زباساج قوان هزب أرري زوقتهم حقفوا زوقتهم هزبي نهزب ربيتهم نهزب ندق سوقات نسدرها سوقات نقرتها على بحبها وسوقات الدمن زدخف الحقر نعقهم نعقولكم دوكان ويكان ايولكم غرات ملخ غرات مشرا غيرم ينبرل الله حزبان حاجه حزبن حزب ادما وحقهم من اسياتا زيت ولدو حصانات حد غدي فمو يخدلو مالك زسكاكه غداي مالك اجي اسي نزغبرو خا ويكان ازن نزغبرو خا زلو اكل ادما كم اتم قالوت حسكان خيتا اتو انت ياخذ كون زلكا كل احنا كم بحدش حجكوخ ندينا يزتاللك يهلو حق زربا ولا يفلت اي فلت بزي قدس حفشو ابستفل عليه بوتاتا انتاي كم زرد يوسف ليتلو نعم نتحل عزيان اي استمالي بتاحس نقابرت عمونغو نعزيان اي بعل مقالي شرخ مالالسو زغنيو ترقوم مستنفاس بكا ترقوم كابن نابن مقعاس انتاي مخانو فليت امو اللو درو تليفون بنات انت مزراب انترنت بنات انت متقام انتاي مخانو ونشتي تهزبون ريؤون عبيبون اللو مالج وعلى غلع السادة غلطة شح نعب ثلاثة شحن أبسا أحنا بكل تشحن خمسة مئتين عف مبرادة وعلى انتهي مخانوزون ريؤون اللو مالج تلازي كالي اترفسي بخير دخا قد فما بتلو تحاسبو انتهي تحاسب يلو بخير دخا نزح هذا كاسب بس عبا خير دخا ترأي كم تزارة من دا قبرة زنبرا كاسب مزيانا يتمالو كل نقرات ترأيه تلازي أبزو قوان الزدالينا زلو إحنا كم إيرتاويان كم يجيرنا تي زيد اللي قريفنا
حق تزلينا تايو فلتنا نعت تزلينا عتو كورونا حارس على قلنا زفر على خايب لنا يعني إيطاليا عندما لما عندنا حرة زينيرة لما عند حرة زك كنا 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 وحسان تزكي إن أصلح كم توحس زت طريب اللين ما رجع أخنياتو أوردي لو نتها سرقة قصت هجرية السكف يبل كان تايرا داغ ماي مسواتي داغ ماي فصدم داغ ماي إن مني هاخد كفل كندي هاخد كفل بس إن كمني هاخد كفلو أبزبل يزو يو كورب زس كور كور كار أمبر إرترا هنا كتنبريا زود ما كله كحلف ما رجع والدعابس يا إرترا هنا كتنبريا برقص علىنا أموداتا نعها نو أبوش تزول هزبنا نسراوتنا من ساعات نقول له هزبي إرترا زناي زيرو ساعات كم يجرنا نقد أمات بالحساب بوجن كلبوات اللي أتكا زدل خيا خطبل عند الكبكة كم معتونا أنا بحب شو زبلة حنت نجار يعني الصادم ما درو أبزوان زي بحب شو ولكن علواز بحال ودبات وجهات مليسن بحفش وعم منقون ويقابوشتن سلازلنا فين وشت ودبات سلازلنا نتي قول زلوا نتي هزو زو طلبو طلب نكمل لسا كم نفسي جميرو خابتي أم ندفئنا أنا تراجي كونكوس نفس وكفافت وشتي ودبات ويقابت وشتن سلاسات زلو نزو قد دايزو بوش نقوروينا زلنا ببعاقمنا بعاقمن دما يسرحا لوا كسرحان كلوا دما نفستقبرا ومن قد زغيد مجمرتا حزب خي حسب دجن كامني مو يبلغا دجن حزبي حزب خي حسب قد ما زغبر نغر كساب زي حلوه انت حزب دما نابزن دم بتقاومو ما اتخوينن يك على عين دحان النهارده اخوينن دما ابعاده توديبو كي تودبه زي تودبه حبره حسب مستودبه راح تخدم برايكلن لذلك انت حزب كله توديبو أبزز زوي شو توديبو؟ نتيجة استودب بعد ما بوش جيرو حاد خسر حانك مثلاً كم زلون جيرو نتوقع زنا خحص على لزخ المنجدي حجيجن أبزوان زي ناب تكبره ومنجدي نخده له دعم براي ناب والمنجدي نيونا جون بلله وقت أي كلون يزب الأمنة يزلني مهنياته تنازير وساعات بحر زلوا كله هزبير ترى وش تزلوا دلويو قوش تزبي ارترا زنقر قوزو لخوش تعادنا زنقر قوزو لدمسي محال تاون سمعو لنا بغرب اول نصراتكم اي تفاقكموني تصبو قيركم لعلي ما انما عبتي مسمرات ناي ميرياتات سلو زلوكم كل انتاي بحال انتاي قبرنا لخوش تيارتا محال تاوي متعكمي بتسلم تقايدوه كسا وش تيارتا تقايدوه زررم سلو زي عبزوغان زي بحفش وتهزبون كله ترديوه قريب ناينا يزبل زخل مالج نتي أبتي سرعات نقول كم استسرعات زد الجفن كسر حجون قم بس زبل زلوجين يا أخلك على البكبر لبوك ولا كا كن قرب حل نخا يا أخلو أكو حكاية ما تجي مقرب على اللي يقولون حل نخا زبل له وقت بتشي ما نعمل بورنا الملس إحنا حدا طلع يزلنا تسأل أدم ما حنت بترن كل هنايو زود عود ألنا زلو نتعب ترح دينا نعبون ملسا حقن بحب داون نتندما أبحقنا بفقر سلاما نتبادي مزلو حزبنا كمي جرنا حاقفنا بحادة من نبر مس قروابة تنان مس كل هاتن قروابة تحقرة تسألين كرحنتن كم زي بلنا بلكع أمسكيرنا هنا ولا تحزبنا أمسكيريو تسألين كرحنتن تزهلون يرو بسودان زي تسديلن بجيبوتي زي تسديلن تبع السعوديه زي تسديلن تبع اليمن زي تسديلن مع ايتوبيا زي تسديلن صلي خمس زي بلنا مزخون يكون قرابتي حزب المسز بيقول صلي خمس زي بيقولوا بركع ولا حنارينا هنا بكل وجن ارترا سلاس تسدد بكل باب زلوه سلاس تسدد بس قرابتنا تبع صلي يا بلنا قداي شيء اسكن ابزوان زي زبر حنز نصرني زي مثل كل حزب ارترا لذي عم وداتا حادة بس حادة سرعات كما يجرنا خان قاليو نايكل لحنا حاجزن نايكل لحنا مسبهارن نايكل لحنا مسلمعن قد عادفنا بر نقاقفنا زي كنا قد عادفنا نتزلنا إيش تي
ጽብቕትን ምልክዕትን ሃፍታምን ሃገርና ምስትማምቑን ፍቃርን ህዝብና ሓዋቂፍና ከመይ ጌርና ናብ ዓድና ብሰላም ንምለስ ነቲ ዘሎ ስርዓት ድማ ብሓደ ከመይ ጌርና ዓገብን ብኣገባብ ድማ ብሕጋውነት ድማ ከመይ ጌርና ነውርዶን ናይ ኩላህና ለበዋየ ዝመሓላለፍ ብዝያዳ ድማ ነቲ 30 ኣብ 40 ዘሎ ክልል ዕድመ ኣይተመርዒኻ ኣስተማቂርካ ሂወት ኣይ ከምቲ ዝድለ ድማ ምስ ስድራኻ ምስ ናብራኻ ምስ ሓዳርካ ማሚቑካ ወሊድካ ክትፈሪሉን ክትዘምደሉን ዝግባእካ ግዜ ብሩፍታ ሕሊፍካዮ ካብን ናብን ክርተት ትብል ዘለካ መንእሰይ ኣብዚ እዋን እዚ ግቡእካ እዩ ሞ ግዴኻ ግበር ስቃይ ትበል ይኽብሎ ዝደሊ ማለት እዩ። ኣብ መወዳእታ የቐኒለይ ነቲ ዝሃብኩምኒ ዕድል ኣኽቢር ሓፍተይ ብሓፈሽኡ ግን ኣለና ክንዕወት ኢና ድማ ዓወትና ድማ ናይ ግድን እዩ ክብርና ክምለስ ሓቢርና ንቃለስ ይ የቐኒለይ ብርግፅ ክንዕወት ኢና የቐኒለይ ብኩል ብሽም ኩሎም ተኸታተልቲ ሬድዮ ኣሰና እንደገና የመስግነካ ወዲ ሓጎስ ኣጆኻ ክንዕወት ኢና ትዕምቅነይ ክብሪ ኣበለይ ታንክ ዩ ባይ Anytime.
وقحيو وقحيو قدت قبل حقي كل كم ورقي كن يلو عنقي انت وقحيو كقهدلنايو منيو أدقي منيو تأيكي منيو أدقي منيو تأيكي من أماني من تألام من برهان من تألام كوك حكو يوهم توالي كينا بردوز ألام متلالي زيك الدخمن نايلوك فلالي عشان ترخبي زهر مؤلي نش عاغتك أمز بالدل بخولي زي وقح مسيلو حسود زعراري من برك وقحيو قربايو علتو كوميت هاي كنن موائل عمتو هاي كنبرنيو نزهان عميتو تمالو ينبرن سلامو بدقدق سلامو زبهر رأدام نسوكو وقحيو بزهاي حقي تقليهو رقو أحسو تامكيهو أخو خاي تباهلو بسبب نزقن تباريخو أراوي تهلكم مو سبات سيدخنو سقاسب بليعكم هيوات تفتنو أبكن دن هيوات نموت تحنحنو من تسور را سبات تخننو كندب لعلم ريت قجو تدكنو مقابر فحركم جغانو تدفنو نحاتي أتحاركم سيدكي تفنفنو أتون تأسرو أقداوكم أسرو عدتم التقاتلو نفسكم قتلو عدتم تعذبون حق مسكرو دم يسددنيو وعيلو حديرو تاريخ يرسعنيو نويحو حديرو انت هو قحيو كن الرئيين عينن عيني كن السمامة عفن آفاد اذني اللام مسأماني نبيين توليني كن الرئيين عينن عيني ابس احزم القلقل حق مسلوك حق انديل قبح بح كهونيو فتحي كدلا دل قلقات كتملو كانت ايوه قبرو بنفسه قناني نفسه وامارينو في تمسكيرو اللو بتاع سام حرارو كان الرأينا قلقات فققلو كابدال مقلو تبدال مخان نتهنا محيرو اللو حق بريه اللو سلامو بيحلو كنرأينا كوقحيو كنرأينا عيننا عيني كوقح مريت بفنج آب سني كبرى تخطاتل تدمت السنة نايلوم مدر نافذي في السم صباح بخالة حشتوك سامن لسكم وسلام سمحون